میریں کلات ءِ دیوان شمارا سلام داں۔ شمارا خیال ہا ما مشکتی پوجی ءِ قصہ ءَ واجہ اللہ داد گزاشت قصہ ءَ کہ چونکا برتی بوت ءُ مردماں یات نشتن گوشش داشت۔ ما یک چنڈکے گوشت۔ نوں یک چنڈکے دگہ مروچی چمود قصہ ءَ گرین رین دیماتر۔ باریں چونکا بی۔ انچو چنڈو چنڈو گوشان کنیں رویں۔ انشاءاللہ تاکہ قصہ تمام بہ بی۔ اللہ داد گوشت کہ ما رواں ملا ءَ گوشاں کتاب ءَ پچ کنت ءُ چاریتی باریں وشیں نامے درگیجی پہ چک۔ قصہ یا ہمد تمام ات، ہمد یا تمام بو، نوں چند پد گرینی۔ اے دگہ سہب منی پیرک چہ میش ءُ پسانی تہا یک پزوریں گورانڈے در چتگی، دیم پہ ملا ءِ ہلک ءَ، دیم پہ ملا ءِ ہلک ءَ شتگ ءُ ملا ءَ گوں گورانڈ ءِ گندگ وتی کتاب ءِ دپ پچ کرتگ ءُ گوں منی پیرکی گوشتگ کہ وتی نماسگ ءِ نام ءَ اللہ داد ایر بکن۔ منی پیرک گل ءُ بال واتر بوتگ ءُ میتگ ءِ رسگ ءَ منی مات ءُ پتی حال داتگ کہ ملا شمی چک ءِ نام ءَ اللہ داد بستگ۔ منی مات ءُ پت ملا ءِ بستگیں نام ءَ راضی بوتگ انت۔ منی مکہیں مات ءَ مدام منی نام ءَ داد جان توار کرتگ۔ منی پت ءَ منی نام ءَ اللہ داد جان۔ منی پت ءَ توار کو، اللہ داد جان منی نام توار کرتگ۔ منی پیداک بوگ ءَ 3 سال رند منی واجہیں پت بیمار بوت۔ کاری ءُ باری کسی نہ بوت۔ منی پیرک ءَ سے چار پس کشتگ ءُ پوست کرتگ، بلے منی پت چہ وتی بیماری ءَ نہ رکتگ۔ ءُ واجہ ہدا آئی وتی مال کتگ ءُ منی پت ءِ بیرانی ءِ رند ما ہمدا پیرک ءِ گور بوتگیں ءُ منی پیرک منی سر ءَ باز مہربان بوتگ۔ وہدے کہ منی سند 10 سال رستگ، من ءَ میش ءُ بزانی رمگ ءَ کتش، منش دیم the اودا رمگ چاریں۔ منی کستریں ناکو ڈگارانی کارش کرت، کار کت، چیا کہ اے وہد پیرک سک کماش ات۔ منی کستریں ناکو ءَ گوں مستریں ناکو ءَ ڈگارانی سرا کار کت۔ ہمک جوپاگ ءِ وہد ءَ ڈنی کشی مردم آتک انت ءُ رونش کرت۔ زمستان کیچ ءِ دمگ ءَ پہ کار ءَ شت انت۔ لہتے ءَ بان بست، لہتے ءَ ہشت جت ءُ منی مستریں منی مستریں ناکو، مستریں ناکو ہم زمستاناں کیچ ءِ دمگ ءَ شت ءُ گوں 4 ءُ 5 ماہ رند آتک ءُ مئے واستہ گد ءُ ٹیکی آورت ءُ گوں ہمے دوران منی پیرک ءَ مارا یلہ دات۔ وتی بنکی ہنکین بست، وتی بنکی ہنکین ءَ شت۔ منی پیرک ءِ مرگ ءَ رند گوشئے من چورو بوتاں۔ من چورو بوتاں، آ مہر کہ منی پیرک ءَ من ءَ داتگ، ناکوانی گورا من ندیست۔ اے وہد ءَ منی سند 18 تا 19 سال ات۔ یک روچے من گوں وتی مکہیں مات ءَ گوشت، اے زمستان ءَ من کیچ ءَ رواں۔ اے زمستان ءَ من کیچ ءَ رواں ءُ کار کناں۔ اے میش ءُ بزگلاں چاریناں۔ من اے میش ءُ بزگلاں چارینگ ءَ من دم برتگ۔ بلے منی مکہیں مات ءِ دل ءَ نہ ات کہ من ءَ گوں کستریں ناکو ءَ گپی کت ءُ آئی ءَ منی مات ءُ مستریں ناکوئی رازی کرت انت کہ او میش پسانی واسطہ دگہ شپانگے درگیجی۔ درگیت کہ جوپاگ ءِ رند من ءَ کستریں ناکوئے کہ کیچ سر کپتگ آتیں، بلے منی مکہیں مات رازی نہ ات۔ منی مکہیں مات رازی نہ ات کہ من یکیں چک چہ آئی دیم دور بباں۔ دور ببان ءُ گوں من گوشگ ءَ لگت کہ من اے دنیا ءَ ابید تو کہ ہست ئے، منی درستیں امیت تو ئے، منی چمانی روک تو ئے۔ اگاں من زندگ اوں ہم پہ تئی امیت ءَ زندگ اوں۔ چہ مات ءِ گپاں منی چم چہ ارس ءَ کیل بوت۔ من گلگلتوک بوتوں، گریوگ گپت من ءَ۔ ماتوں تسلا دات کہ 4 ءُ 5 ماہ ءِ واستہ کیچ ءَ رواں، کار کنان ءُ پدا گوادر ءَ رواں، ترو تروزاتکاں چاران ءُ پدا منی کستریں ناکو ہمراہ انت۔ گوں مزنیں واری منی مکہیں مات رازی کرت ءُ مکہیں ماتوں رازی کرت ءُ من ءُ منی ناکو دگہ لہتیں مئے میتگی مردم سر گپتیں، آتکیں سڑک ءِ کرا پہ موٹل ءِ ودار ءَ نشتیں۔ اے روچ تا بیگاہ موٹل نیاتک۔ آ وہد بس نیست ات۔ کسانیں باری موٹل اتیں، چہ کراچی ءِ نیمگ ءَ آتک انت ءُ دیم پہ کیچ ءَ شتیں۔ ما شش مردم اتیں۔ ما شش ہمراہ شور کت، پدا میتگ ءَ واتر نہ کنیں۔ واتر نہ کنیں ءُ ہمے شاہدک ءَ گران کنیں ءُ دیما رویں ءُ تاں کہ لوڈنگے کیت ءُ ما ءُ شما دستی دیں، ما ءُ شمارا بارت گوں وت۔ ما ہمے شادک ءَ گپت ءُ روان بوتیں۔ ہمے شادک ءَ گپت ءُ روان بوتیں، بلے اے بیگاہ تا شپ ءَ گاڑی نہ موٹل ہچی نیاتک۔ مارا لہتیں جوی نان گون ات ءُ یک کلیگے آپ مارا گون ات۔ گوں شپ ما ہمے جوی نان وارت ءُ ہمے شادک ءِ کرا وپتیں۔ اے دگہ سہب روچ برز ات، چہ دور موٹل ءِ توار پیداک ات۔ ہل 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 توار ات۔ گپڑے وہد ءَ رند چہ دور دنزے گندگ بوت۔ موٹر ءِ توار نزیک بیان بوت و ما درست ہمے شاہراہ ءِ کش ءَ اوشتاتیں۔ دیرے موٹر آتک و ما دست دات و ڈرائیور بریک جت و موٹر ءِ بریکاں شر نہ گپت و موٹر گڑا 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 کنان دور شت و اوشتات۔ ما تچان بوتیں، موٹر ءِ گورا شتیں و استاد کلینڈر توار جتیں، گاڑی ءِ ٹائران بچاریت۔ دومی کلینڈر ءَ مارا جست کرت، شما کجا رویت؟ منی ناکو گوشت کہ ما کیچ رویں۔ کلینڈر ءَ گوشت، مردے 5 کلدار بدیت۔ منی ناکو پریات کت، 5 کلدار سک باز انت، ما گریب ایں۔ کلینڈر استاد ءِ نیمگ ءَ اشارہ کت کہ گاڑی تہا وتی سیٹ ءَ نشتگ ات۔ سگریٹ دپ ءَ ات، بلے اے سگریٹ سلیں بو کت۔ مزنیں پریات ءَ رند استاد ءَ کلینڈر ءَ گوشت، ایشان ءَ برز ءِ چت ءِ سرا نندارین و بلے بچار مالان ءَ لگت مکنین۔ او 3 3 کلداراں نولش بگر۔ 3 3 کلدار نولش بگر۔ ما ہمے کوہنیں لوڈنگ ءَ سوار بوتیں تو اولی بر انت کہ گاڑی ءَ سوار ایں۔ اے سجہیں روچ گاڑی گرگر کنان روگ ءَ لگت و بلے مزنیں کنڈگ و برزگاں گاڑی ءِ نپس مان نیست ات۔ گاڑی ءِ نپس مان نیست ات، برزیں کنڈگ و دکمکاں۔ مارا اش ہمک برزگاں چڑھائیاں چہ گاڑی مارا ایر گیتگ و دوئیں کلینڈراں یک یک دار دست آیات و دوئیں کلینڈراں یک یک دار دست آیات و کوکار پہ کوکار استاد اش توار جت کہ چلو استاد۔ دومی کلینڈر ہم ہمے پیما، چلو چلو استاد۔ گوشت ئے زوت زوت ہمے دارش گاڑی ءِ پشتیں ٹیرانی چیرا دیان کت و استاد کلینڈراں توار جت، ڈنڈا، ڈنڈا پنچر جوان، ڈنڈا پنچر۔ ٹیرانی چیرا دیان بیت و استاد گیر، گیر، گیر پہ گیر چکی دست دات و گاڑی ہلت و وار چہ برزگاں سر کپت۔ ما دومی روچ بیگاہ کیچ ءَ سر بوتیں۔ اے ہمدا ہمے چیزے روچ کار جست پرسیں کت و مارا ہشت ڈنگ ءِ کار رسیت۔ تا ہمدا ایوشیں گڑ پدا آدیزی گوشیں۔ منتواراں دلگپور دیواری خاص۔ او میریں کلات ءِ دیوان، سنگت ساریاں، شما وش ایت، شما وش بوتگ ایت۔ چونیں یک چنڈکے اش مشکت ءِ پوجی بوانیں و چاہے یک چنڈکے بگوشیں، یک ٹکوکے بگوشیں و دیماتر برویں۔ ما شما یات انت بنیدا کہ واجکار یات و ہمے واجدار یات و نزیک وتی تروئے لوگ ءِ کتان یات، ہمے لوگ ءِ کتانی سرسوج کرت یا رسے اودا۔ من وتی تروئے لوگ ءِ واجہ ءِ نام جست کت و بازیں جست پرس ءَ رند آ من در گیت و آئی ءَ من ءَ وتی لوگ ءَ برت۔ لوگ کاشی لوگ ات۔ من ترو ءَ کہ منی دیست، یک بری باوری نہ بوت کہ اے من آں۔ وہدے کہ دلجم بوت کہ اے من آں، ترو ءَ من ءَ چو مکہیں مات ءِ وڑا وتی امباز ءَ زرت ءُ باز وش بوت کہ من ءَ منی مات ءُ ہر کہ ءُ اے دگہ عزیزانی جست کرت ءُ من آئی ءَ گوشت کہ من دیر انت چہ وتی ہلکاں من در اتکگاں۔ آ وہد درست وش ڈڈ بوتگ انت۔ منی ترو ءِ سے چک اتنت، دو مردین ءُ یک جنین چکے ات کہ چہ براتاں مستر ات۔ چہ براتاں مستر ات ءُ آئی ءِ سن 11، 12 سال ات ءُ کلام پاک وانگ ءَ ات۔ من شپ ءَ ہمدا ترو ءِ لوگ ءَ آتکاں ءُ روچ ءَ بازار سنگتانی گورا شتاں، بھرتی ءِ ہال گپت، بلے مشکت ءَ مزنیں آفیسرے نیاتکگ ات ءُ درستیں مردماں کہدہ ءِ دیوانجاہ ءِ بیٹک ءَ نشتگ اتیں۔ ادا مشکت ءِ سلطان ءَ مزنیں کلاتے بستگ ات ءُ ہمے کلات ءِ کش ءَ دیوانجاہے ات ءُ ہمے مردم کہ کہدہ اش گوشت، مشکت ءِ سلطان ءَ داشتگ ات ءُ ایشی ءَ بلوچ بھرتی کرت ءُ راہ دات انت۔ آپیسرے چہ مشکت ءَ آتک ءُ مردمی بھرتی کرت ءُ پدا میلان سوار کرت ءُ مشکتی دیم دات۔ بلے سن 1975، ہمے 1957 ءِ گپ انت۔ سال 1975 ءِ گپ انت۔ اے وہد ءَ مشکت ءِ سلطان زپاریانی نگیگ ءَ کرتگ ات۔ زپاریانی نگیگ ءَ کرتگ ات ءُ گوادر ءِ کہدہ ءَ حکم دئیگ بوتگ ات کہ ہرچی بلوچے پہ بھرتی کئیت، میلانش کنیت ءُ مشکتش راہ بدیت۔ من وتی نام کہدہ ءِ گورا نبشتہ کنائینت ءُ ہپتگے رند آتک ءُ یک آفیسرے چہ مشکت ءَ گون ات۔ آفیسر ءَ مارا درستاں چارت ءُ منی نامانی کاگدے زرت ءُ گوشت ءُ باندا بندرگاہ بیائے۔ گوشتی باندا بندرگاہ بیائے۔ شپ ءَ من ترو ءِ لوگ ءَ آتکاں ءُ وتی ہالوں دات کہ من کہدہ ءِ گورا وتی نام ءَ نبشتہ کرتگ ءُ منی نامانی کاگد مشکت ءِ آفیسر ءَ قبول کرتگ۔ باندا مارا میل مشکت ءَ بارت۔ مارا میل مشکت ءَ بارت۔ منی کیسگ ءَ 90 کلدار مان ات۔ ایشانی تہا من 50 کلدار ترو ءِ لوگ واجہ ءَ دات۔ اے زران ءَ منی مکہیں مات ءِ واستہ راہ بدئے۔ گوں منی مکہیں مات ءُ ناکوان ءَ سہی کن کہ من مشکت ءَ بھرتی بوتگاں۔ باندا مشکت ءَ روگ ءَ آں۔ اے دگہ سہب ءَ من ترو ءُ تروزاتک ءُ آئی لوگ واجہ ءَ اجازت کت ءُ میل ءِ بندرگاہ ءَ آتکاں ءُ ترو ءِ لوگ واجہ ءِ ہمراہ بوت کہ آ وت ہمدا بندرگاہ ءِ کسٹم ءَ کارا ات۔ ہر کسی پجاہ آورت۔ ما میل بندرگاہ ءَ شتیں ءُ میل ءِ دو زر ءِ تہا میل ءِ دورزر ءِ تہا ننگر پور، منی نامش یک پہ یک توار کت۔ توار کت انت و کسانیں لانچان و یکداریں کرت و زر ءِ تہا میلش رسینت۔ منی نام ہم توار کنگ بوت و مارش یک کسانیں یکدارے کت و میل ءِ سرا رسینت۔ درستیں لوگ بھرتی بوتگیں مردمش توار کت۔ درستیں نوک بھرتی بوتگیں مردمش توار کرت انت۔ میل ءِ تہا ورگجاہ قطارش کرت۔ ورگجاہ قطارش کرت۔ یک یک اسپیتیں ہیرانش دست پاد، یک یک اسپیتیں ہیرانش دستا ءَ دات انت و ہمے ہیران تہا برنج و گوشت مان کرت، مارش دات۔ ما ہمدا ہمے میل ءِ ورگجاہ ءِ کسان کسانیں کرسیانی سرا نشتیں و وارت و پد ما وتی کسانیں کوٹیانی تہا شتیں کہ ہمک کہ ہمک کسانیں کوٹی ءَ چار کس اتنت۔ ہمے کوٹی ءِ شیشگان ءَ ما لنجیں ساوڑ ءَ سیل کنان ءَ کت و پدا شپ ءَ مارا ورگش دات و ما پدا وتی کسانیں کوٹیاں آتکیں و وپتیں۔ دل ءَ وڑ وڑیں ہیال پیداک ات۔ تانکہ من ہمے ہیالانی تہا واب کپتاں۔ منتواراں واجہ، آدگران ءَ باند سہب گوشیں انشاءاللہ۔ بہ امید خدا۔ عبدالغفور دہواری خاص کون ملنگ۔ السلام علیکم۔ میر کلات ءِ دیوان، واجہاں، سنگت ساریاں۔ نوں یات رستے کہ ما شما مشکت ءِ پوجی یک چنڈے وانیں و گوش داریں۔ آ شپیں ما یاتیں ادا کہ ما بعد از چیزی کہ یاتیں دوار، ما کوٹیاں واب کپتیں، ہر پیمیں خیال آتک گڑ واب کپتیں۔ واب کپتیں و سہب ءَ میل ءَ، ہمے میل ءَ، ہمے مرکب ءَ ہلائگ ءَ لگت۔ ما چہ واب ءَ پاد آتکیں و ورگجاہ ءَ شتیں و پدا قطار بوتیں و مارا ہرزبندش دات و پدا سبارگ ءِ وہد بوت۔ ہمے وڑا سیمی روچ ءِ بیگاہ ءَ میل مشکت ءِ بندرگاہ ءَ سر بوت۔ میل مشکت ءِ بندرگاہ ءَ سر بوت و دگہ سے و چار کسانیں لانچ آتک و اے بلاہیں میلش کشان کرت و بندرگاہ ءِ دکہ اش دات و میل ءِ ساد اش جالا دور دات و میل اش کشان ءَ آسن ءِ سڑی اش جت و ما چہ میل ءَ ایر کپتیں۔ ایر آیگ ءِ وہد ءَ من چم ایدیم آدیم شانگ دات و دیم ءَ یک بلاہیں کلاتے ظاہر ات۔ دیم ءَ یک بلاہیں کلاتے ظاہر ات و چپ و چاگردی مئی ڈیھ ءِ وڑیں کوہ اتیں و چپیں نیمگ ءِ زر ءِ کش ءَ کوہ ءِ سرا یک مزنیں کلات وڑیں بلاہیں بادگیرے مک ات۔ مک ات و گوشتش، اے مشکت ءِ مزنیں و ترسناکیں بندیجاہ یعنی زندان جلالی انت۔ اے بندیجاہ ءِ چپ و چاگرد ءَ زر ات، یکیں نیمگ ءَ کوہ ات و راستیں نیمگ ءَ مشکت ءِ بازار ات۔ جلالی بندیجاہ ءِ سر ءَ مشکت ءِ بیرک جتگ ات و برز و سلاہبندیں سپاہی ظاہر اتنت و ایشانی تہا بلوچ ہم ہست ات۔ ما ہمے ندارگ ءَ سیلا اتیں و مارش توار کرت۔ ما ہمے ندارگ ءَ سیلا اتیں و مارش توار کرت۔ مارش توار کرت، درستیں مردمش قطار کرت و بلاہیں لوڈنگ ءِ وڑیں گاڑی یے اوشتاتگ ات و مارش چو پس و گوک اش ہمے بلاہیں گاڑیاں تہا کرت و گاڑیانی برز بند ات و زمین ءِ رنگ ءِ چادرش سرا داتگ۔ گاڑیانی برز بند ات و زمین رنگ ءِ چادرش سرا داتگ ات و ما ندارگ چاراں بکنین و بلے پشت نیمگ ءَ کمے پچ ات۔ پشتی نیمگ ءِ گاڑی کم کمے پچ ات و کہ گواتی بیت و مئی نپس ءَ برز بالا مکن۔ ہمے پشتی نیمگ ءِ ٹونگ ءَ ما سیل کنان و چاران کت۔ اے درستیں ندارگ مئی ڈیھ ءِ وڑیں ندارگ اتنت۔ کور، کوہ، شیپ، درچک، دار، مچ، مچکدگ، درست مئی کیچ مکرانی مچکدگ یات پرینگ اتنت۔ درست درو مئی کیچ مکرانی مچکدگ یات ءَ پرینگ اتنت۔ ساہتے رند بلاہیں گیٹ ءِ تہا پترتیں و گیٹ ءِ دپ بازیں سپاہی اوشتاتگ ات، سہریں کلاہ اش سرا ات۔ درستیں گاڑیاں کیمپ ءِ تہا داشت و مارش ایر گیت۔ مارش ایر گیت و یک مزنیں پوجی کسے ءَ تہا برت، یک مزنیں پوجی گسے ءِ تہا اش برت و اود ءَ لہتے اسپیت پوستیں مردم مئی ودار ءَ پیسر ءَ اوشتاتگ اتنت۔ اے مردم سک سہر اسپیت اتنت۔ من چہ وتی ہمراہ ءَ جست کرت، اے چونیں مردم انت کہ سہر سہر اسپیت انت؟ آئی ءَ پسو دات، اے انگریز انت۔ من چد ءُ پیش ہچبر پرنگ یعنی انگریز نہ دیستگ۔ چد ءُ پیش من ہچبر پرنگ انگریز نہ دیستگ ات و شعرانی تہا انگریزانی نام اشکتگ ات۔ میر حمل ءَ گوں پرنگ و پرتگالیاں جنگ کتگ و رند ءَ دستگیر کنگ بوتگ و ہمدا مشکت ءَ آورتگش و جلالی بندیجاہ اش بندش کرتگ و ہمے جلالی بندیجاہ پرتگالیاں بستگ۔ انگریزانی گندگ ءَ من میر حمل ءِ یاتاں کپتاں۔ انگریزانی گندگ ءَ من میر حمل ءِ یاتاں کپتاں کہ آ سرمچار ءَ پہ وتی ڈیھ ءِ واستا چہ قربانی داتگ ءُ وتی ساہ ئی پہ بلوچ ڈیھ ءِ واستا ندر کرتگ و وتی نام ءَ مدامی راج ءِ دپتراں شنگ کتگ۔ ہمے انگریزانی ہمراہی ءَ دگہ لہتیں مشکتی اوشتاتگ اتنت کہ اسپیتیں دراجیں پشکش گورا ات و چیر چادرش چرک کرتگ ات۔ بھرتی ءِ وہد ءَ ہر یکے ءَ لمبرش داتگ ات کہ شمئی لمبر ایش انت۔ اد ءَ پدا ما درست قطار بوتین و ہر کسش چہ ہمائی لمبر ءَ توار کرت۔ یک کاگدے دست دات و دیم ءَ شتیں۔ منتواراں واجہ، یک کمے صبر کنے، ادے چونڈی بانی۔ کاگد ما دیم مزنیں دکان ءَ پیش داشت۔ آہاں ہمے کاگد چارت و مارش دو ہاکیں کمبل و دو ہاکی رنگیں کمبل و دو چادر و یک نپادے، یک سرجاہے، صابون و یک ٹوالے دات و ہمے پوجی گس ءِ تہا قطاریں تہتانی سرا ما وتی ہمے گپتگیں ساماناں ایر کرتیں۔ دو بلوچ آفیسر مئی گپانی سرپد کنگ ءَ گون ات و مارش سوج دات، وتی لمبر ءِ تہتانی سرا بوپسیت، آرام بکنیت۔ دگہ یک ساعتے رند ورگجاہ ءَ بیایت و ورگ بوریت۔ اے وہد ساعت 6 ءِ بیگاہ ات۔ ما درستاں سک دم برتگ ات۔ دم برتگ ات و ژند اتیں۔ اے منی سرا دردے زرتگ ات و میر ءِ تہا زر ءَ دگہ وڑیں بو کرتگ ات کہ مئی سر دردی داتگ ات، مئی سری درد داتگ ات و چہ میل ءِ درآیگ ءِ رند ءَ ہم گوشئے میل ءِ لونجیں زر ءِ بو منی دماگانی تہا ات۔ ساہت 7 ءَ بلوچیں آفیسر آتک انت و مارش قطار کرت و ورگجاہش آورت و ورگجاہ ءِ نام ادا ننگری ات۔ ورگجاہ ءِ نام ادا ننگری ات۔ اے ورگجاہ ننگری ءَ 23 نفر کارا ات۔ 23 نفر کارا ات و درستاں اسپیتیں انگریزی گد و پچ گورا ات۔ درست ہمے لوہیگ و ورگانی گور ءَ اوشتاتگ اتیں۔ ہنسکے ہنسکے دستا اتیں۔ درستیں نوک آتکگیں مردمانی ودارا اوشتاتگ اتیں۔ بلوچ آفیسر ءَ مارا آرڈر دات، چہ لین ءِ پلیٹاں یک یک بزوریت۔ یک یک بزوریت و دیما برویت۔ دیما برویت و ایشانی تہا اوشتاتگیں مردم برنج و گوشت و نارشت مان کننت۔ مان کننت و شما پدا اے لین ءِ کرسیانی سرا بنندیت و شام کنیت۔ ما لین بوتین و اے ورگ ءَ گپت و ہمے لین ءِ مزنیں کرسیانی سرا نشت و شام کت و کہ ما درست سک شدیک اتیں۔ رندا چہ ورگ ءَ یک بلوچے آفیسرے پاد آتک و جاری جت کہ شام ءِ روت ءَ رندا شما وتی تہتانی سرا بوپسیت۔ جاری جت، شام ءِ روت ءَ رند شما وتی تہتانی سرا بوپسیت و باندا سہب ماہلہ پاد بیائے کہ ڈاکٹر شمارا چاریت و ڈاکٹری رند شمی مودان چننت و لک کننت و شمارا گد پچ کوش دینت و چیشان رند شمارا ڈن ءِ بلاہیں میدان ءَ پریٹ دینت و پوجی راہ و راہبندان ءَ گوشنت و سوج دینت۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص کون ملنگ۔ تا ہمدا اے قصہ وانی، انشاءاللہ ادی چونڈیا باندات وانی۔ منتواراں واجہ شما پاکانی۔ عبدالغفور دیواری خاص کون ملنگ۔ السلام علیکم۔ میر کلات دیوان واجہ و محترماں، باری اتک ما شما پوجی مشکت پوجی، مشکت پوجی قصہ کہ واجہ داد یاری پہ سنگتان وتی کہ ہمود کہ بوٹی آن پوجی راہ و رہبندان گوشنت سوج دن، چمودی گوشن۔ چہ شام ء رندا ما تحتانی سرا آتک وپتیں۔ ما ہنچ کہ سر تحت ء سرا دور دات، نزاناں ما کج شتیں، بزاں زوت واب کپتیں۔ وہدے شپ ء واب گنداں کہ منی لاپ ہراب انت۔ لاپ ہراب انت و گوشے من میل ء تہا اوں و میل ء کوٹیاں بند انت۔ کوٹیاں بند انت و چابی منی سنگت ء کیسگا انت۔ و سنگت منی ٹوہینگا آں، بلے سنگت چہ واب ء پاد نئیت۔ من ہے ٹوہینگانی آں، ہے ٹوہینانی، ہے ٹوہینانی، آئے پچ نہ لرزی، پاد نہ کیت۔ چہ لاپ ء درد ء من بست بوتاں، گنداں منی لاپ سک درد ء انت۔ من زوت زوت دیم پہ حاجت خانہ ء شتان و اودے رسگ ء منی لاپ چو بشی جمبر ء گوارگ ء لگت۔ گوارگ ء لگت و گوں منی نندگ ء چو بشامی جڑ ء رچگ ء لگت۔ آ سجہیں نیم شپ ء من تحت و حاجت خانہ ء رویا کت و سہب ماہلہ درستیں نوک برتی بوتگیں پوجی پاد آتکنت و ورگجاہ آنے ننگری ء شتنت۔ ننگری ء شتنت و ہرزبندیش وارت و پد وتی تحتانی سرا آتک و نشتنت۔ ہمک تحت ء لمبر جتگ ات، بلے ما وانگ نہ زانت۔ چہ مئے تہا بلکہ کمے ء وانگ زانت۔ اے دگہ ما درست چہ وانگ و زانگ زبرتیں و بے وانندگتیں، بلے دوشی شام ء وہد ء بلوچ آفیسر ء وتی تران ء تہا گوشت کہ ما سرپدیں کہ شمئے گیشتریں بہر ء وانگ و نبشتہ کنگ نہ زانت۔ شما ادا پیسری اتکگیں سپاہیان بچاریت، چون کنیت شما ہما وڑا بکنیت۔ ادا ہمک کار پہ وہد و پاس بیت۔ ورگ ء وہد ننگری ء بیایت، پریٹ ء وہد ء پریٹ ء میدان ء بیایت و وپسگ ء وہد وتی وپسگ ء وہد وتی تحتانی سرا، تحتانی سرا بوپسیت و اے شمئے نوکیں زندگی چہ باندا بنگیج بیت۔ چہ پریٹ ء ٹریننگ ء رند شمارا گوں دژمن ء دیم پہ دیم بوگی انت۔ اے دژمن باز ہژار نہ ترسیں مردم انت۔ اے دژمن باز ہژار نہ ترسیں مردم انت و پاد شپاد گردنت و پہ بلوچان دنتان درشنت۔ بلے بلوچ چہ دژمن ء نہ ترس انت۔ ہمے ہاتر ء واجہ جلال ء سلطان ء بلوچ سک باز دوست انت۔ اے ہمے دوستی ء سوب انت کہ مروچی ما و شما ادا ایں۔ ادا ایں۔ واجہ جلال ء سلطان ء پوج ء مئے و شمئے باز قدر قیمت انت، قدر قیمت ء عزت انت۔ اے گوزداریں جبالیاں زوت ما و شما تاچینیں۔ جلال سلطان ء ملک ء ایمن کنیں۔ جبل عربی زبان ء کوہ گوشنت۔ کوہ انت۔ جبالی بزاں کوہی، ہما زپاریانی نام بلوچان ءَ جبالی ایر کرتگ۔ زپار و سلالہ ہمے جبالیانی ڈیہ انت۔ زپار سلالہ ہمے جبالیانی ڈیہ ات و جبالیانی مدد کمک ءَ جمہوریت یمن اشتراکی ات کہ حکومتی بنجاہ عدن ات۔ یعنی جمہوری یمن اشتراکی ءِ حکومتی بنجاہ عدن ات۔ عدن ات و آ وہد ءَ یمن دو حکومت ات۔ یکے جمہوری یمن اشتراکی و دومی جمہوری یمن عربی، جمہوری یمن العربی ات۔ جمہوری یمن العربی حکومت بنجاہ صنعا ات۔ حکومتی بنجاہ صنعا ات۔ ہمے اشتراکی یمنی کہ بنجاہ عدن ات و مارکسی و لینینی فکر مردم اتنت۔ ایشانی زپاری مردم مالی، فکری، سیاسی، فوجی مدد کتیں۔ ایشانی زپاری مردم مالی، فکری، سیاسی، فوجی مدد کتنت۔ و زپاری وتی ڈیہ زپار ءَ چہ جلال السلطان ءِ لوٹگ ءَ ات، گوں جلال السلطان ءِ فوج ءَ جنگ ءَ ات۔ جلال السلطان ءِ پشت و پناہ ءَ انگریز کنگ ءَ ات۔ جلال السلطان ءِ پشت پناہ انگریز کنگ ءَ ات و فوج و ہائی کمان و مستری انگریز ءِ دست ءَ ات۔ ہائی کمان و مستری انگریز ءِ دست ءَ ات۔ ما بلوچ چہ زانت زانگ ءَ پشت ءَ اتیں۔ مئے مازگ آ وہد ءَ ہالیگ ات۔ ما نزانت کہ ما دگرانی وت واجہی، ما نزانت ما دگرانی وت واجہی ءِ دیم ءَ کوہ ءِ کلات مکیں و وتی گلامی ءِ بیچارگی ءِ بے حالیں نزانیں، بے حالی ءَ نزانیں، بے حالی ءَ نزانیں۔ جلال السلطان فوج ءَ مارا بلوچاں 250 کلدار ماہے مزد رست۔ آ وہد ءَ اے زر باز چیز بوتگ۔ سہب ءَ ہرزبند ءَ رند ما تاتانی سر ءَ نشتگ اتیں کہ بلوچ آفیسر آتک و آئی ہمراہی ءَ دو انگریز، یک مشکتی آفیسرے ہمراہ ات و دگہ دو بلوچ سپاہی گون ات۔ دگہ دو بلوچ سپاہی گون ات۔ گوں چہ سپاہیاں یکے ءَ چہ وتی بگل ءِ چیر ءَ کسانیں شونے کش ات و سلکی جنگ ءَ لگ ات۔ چہ سلکی ءِ پیپی ءَ ہنچو گمان بوت کہ اے سپاہی مارا چو پس و دلوتاں بیرو دنت و دوئیں انگریز گوں بلوچ آفیسر ءَ گوں انگریزی گپ کنگ ءَ اتنت۔ برے مشکتی آفیسر گوں بلوچ آفیسر ءَ عربی گپ کنگ ءَ ات، بلے ما سرپد نہ بوگ ءَ اتیں اے چے گوشنت۔ بلے اے پہمیں کہ مئے بارو ءَ گپ کنگ ءَ انت، ایشی ما زانت۔ ما درست ایشانی دپاں پہ حیرانی چارگ ءَ اتیں۔ چارگ ءَ اتیں، دل ءَ گوشتیں کہ انشاءاللہ ما ہم انگریزی، عربی بزانیں۔ انشاءاللہ ما انگریزی و عربی بزانتیں۔ ما درستیں نوک برتی بوتگیں پوجی دگہ دنیا ء دگہ ہیال و مارشتاں دچار اتیں و انگریزانی دپ ء چارگ ء اتیں۔ بلوچ آفیسر برے انگریزی، برے عربی گپ ء ات۔ پدا مئی نیمگ ء دیمی کت و گوشگ ء لگت، شما ڈن ء لین بہ بیت، شمارا چہ شمئی لمبراں توار کنین و شمئی جان سلامتی ء ڈاکٹری بیت و چہ ڈاکٹری ء رند شما مودان چنیت، لک کنیت، لکش کنیت و شمارا پوجی گد پوشاک دیں۔ پد شما ٹریننگ بیت، ما ڈن ء میدان ء لینا اتیں، دیم ء کسان کسانیں کوٹی اتنت و کش ء کوٹیاں سرچین حجام نشتگ ات و مئی نوکیں پوجیانی انتظار ء اتیں۔ ما نوکیں پوجیانی انتظار ء اتیں۔ 10 و 12 کرانی کاتب ہمے ڈاکٹری کوٹیانی دیما ٹیبل و کرسی جتگ و نشتگ ات۔ منتوارم واجہ عبدالغفور دہواری خاص کون ملنگ باقی ماندہ ء دیماتر باندات وانی انشاءاللہ بہ امید خدا۔ عبدالغفور دہواری خاص کون ملنگ۔